أنا هون اسمي محمد زكي الإبراهيم، قبان درب سبي، قبان صوامع لشركة تطوير المجتمع الزراعي. هون نستقبل القمح هلا بالوقت الحاضر، يعني بالموسم 2020، ويجينا المزارع يكون معه بطاقة دخول نفس هاي، ونعمل له دخول بالقبان، بطاقة قبان دخول. دخوله أول شيء وزنه وزنة أولى، يدخل لعنا ويناخذ عينة، وبعدين يطلع يروح للصوامع ينزل الحمولة ويرجع يفرغ، نوزن له الثاني وزن ثاني خروج. وهي عمليتنا. مبسوطين، أول شيء صار عنده ردة فعل يعني، بس إن شاء الله مبسوطين وكلهم ما عنده مشكلة يعني. صار عندنا لأنه مبسوطين عم يجونا بهالزحمة، وأنت شفت الأزمة لوين واصلة. Ser musmeyî zaten ji bo yarda تقریبا îsal çawa tesîra baranê hekî taybet musmê ha baran hekî zehf bû, derman jî başandin mefûlê dermên gelekî nehatistandin, xirêz çêbû, ew dexil tesîr wiha şofan gelek çêbû, stirî derketin, netica baranê zêde bû, tahdil felaha jî hat. Yani dereceات واي genim emna آل إمارة زي بشي عدا أغلب جميع واني درجات شهراب سيا واتين نا ناو قلي قول درماني وي باقجي درمان فرق ونصر جبل بارانا زيادة باراجي أخري قالك مع تهديد حتى طابع تاري غريز قالك شوفان، خاصة شوفان مشتري جاء قديمة قالها بجد تأسيد فلاح أبواب دخلي وعلي قالك جي أغلبية درجات شهرانة بسبب باران بسبب قوة زيادة تعادل فلاح قالك هاتيا أو شكي تأثير وعلي إنتاجي كيف بي مردود بي بيجي بري كيف بي سبب شيء باران فرازة عدي مجد أغلبه فرازة، يعني شوف كيف منتجات فرازة كيف نتيجة أو عم نبنا سماد نبنا تاجوا كيف ليه شو به باشا ليه شو به تاجوا باشا بمواج باقشترا فلاح جدي مرتاح شو به أما فرازة واجد أغلبه ما فرازة إنسان نسبة كنا كيمتش پار و سالی برتجی بود جبر خبیر گلک ایسا کزبرا چه گلک کمون چاندن گلک جه چاندن گلک نخ چاندن نیس چاندن گلیم جی نوکا پار و سالی بیده نسلاوی جی نوکا زیه و هذا مسلم ایسا فيش بيه نا وكا سهرا كلمة تشتكي إثبات نهاتيا بس بيجب بقرار بيجريدا سهرا بنا بحفظ ده سند سند كي تقدر بدولار ويروجي سهرا دولار چيا تحفظ سنتي خردان بدولار كي حقيقة ميتو يدركني يعني ما تقريبا ما حسيت كده سهرا دولار 3000 بي أمي در بحفظها كل 520 ورقة 510 ورقة وسعرها كيلوية يعني أبقالي كي باش تطير فيش كيلوية يعني بركة هنا كي نيجي داخله هروا بس 400 ورقة سعرها كيلو هروا سر 400 حتى 450 چقا كيلو بيجي ذي فترة ده وإذا وحاله بذي سعر أما بتشكي زي ده سر 500 قال لك فلاح مرتاحة مش يجي إيرو أزمك أزمة جوا شيء بوترسبي يعني صالح قال خوش ده نوتو بينجا ده نوتو شارع ده عربة هارو ده قدي نم صف نبنج محطة حتى رياض نور يعني بيجي في قاسي خاطرات دو هندونا وأسماء الصبيب في شكلها عالم فيش أبسا تشيبو عالم هذا وقت قالك جميع خاطرين كيف خوش مش كيف ساري إن شاء الله تخادم ولو بل وجوده شيء تشبه.